سب کنوں پہلے پہلے دوستاں کوں ساݙے طرفوں عید مبارک ایڈوانس۔ وعلیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت؟ امید کرنا تساں ٹھیک ہوسو، تہاݙی طبیعت صبیعت وی ٹھیک ہوسی اور تہاݙے مزاج وی ٹھیک ہی ہوسن۔ وی ٹھیک ہوسن۔ امید کرنا ساݙے صحیح ہن، تہاݙے وی صحیح ہوسن۔ تے یار سرپرائز ہے تے اساں روڈ دے اتے کھڑے ہیں، تھوڑا بائیک خراب تھی ڳئی ہے، پچھتے چھوہر بݨواوݨ ڳیا ودے تے اساں بینک دا چکر لیندا پئے ہیں اور بینک دے وچ پڑے ہوئے اپݨے جیڑھے پیسے ہن ساݙے عیدی آئی پئی ہے، گفٹ وغیرہ، او اساں گھنسوں۔ انشاءاللہ تعالیٰ ساݙی اے ویڈیو تہاکوں چنڳی لڳسی۔ امید کرنا تساں ساݙی اے ویڈیو ݙیکھ کے بالکل خوش تھیسو۔ تہاکوں ٻیا جیڑھا بینک the process اساں تہاکوں ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ شہر اپنے اردو میں اور بینک کے اندر جب جائیں گے تب دکھائیں گے۔ پہنچ ڳئے ہیں۔ پراسس وغیرہ ہوندے او کریندے پئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ او کرا کے باقی ولا تہاکوں ݙسیسوں۔ دوستو، بڑے خوش ہیں۔ اڄ جیویں شہر دے وچ بنجے دا رش لڳا کھڑا ہے نا، خوشی دوبالا تھئی ودی ہے۔ تے اساں ونڄ کے گھر ونڄ کے تہاکوں سرپرائز ݙیسوں، تہاکوں ݙسیسوں اڄ کیا کجھ ساݙی کتنا پیسے ہن، کتنا ساکوں ملے ہن۔ بڑی خوشی تھئی ہے۔ یوٹیوب زندہ باد، یوٹیوب زندہ باد۔ پہلے پہلے دوستاں کوں ساݙے طرفوں عید مبارک ایڈوانس۔ تے اساں اپݨی شاپ تے ٻیٹھے ہیں، تہاکوں ݙسیاسے، امید کرنا تساں ٹھیک ہوسو۔ دوستو، ساݙا ہک مشورہ ہے، فری مشورہ ہے، جیڑھا ساکوں دیہاتی بھرا اور جنہاں کوں ساݙی ٻولی سمجھ آندی ہے، او ݙیہدے ٻیٹھن ساکوں، انہاں کوں ساݙا سلام، سلام دے بعد ایہو پیغام۔ دوستو، کوئی اینجھا کم کرو جیندے وچ تساں مثال بݨ کے رہ ونڄو، جیندے وچ تہاݙے اتے ہیٹ کرݨ والے بندے ہن، دوست ہن، جیڑھے تہاݙے اتے ٻہوں ہیٹ کریندن، او تہاکوں آن کے سلوٹ کرن، ایبسلوٹلی تہاکوں چنڳا سمجھن، اپریشیٹ کرن، چنڳا سمجھن۔ میݙی اتنا تعلیم تے کوئی نہیں کہ لفظ میکوں کمی کوتاہی تھی ویندی ہووے تے کمنٹ کیتا کرو۔ تے دوستو، مہنگے مہنگے موبائل رکھی رہندے وے یا فضول وقت ضائع کریندے وے، کجھ اینجھا کم کرو جیندے وچ تساں مثال بݨ کے رہ ونڄو۔ تے بینک دے وچ ڳئے ہاسے، اساں کیا کجھ گھننا ہے اور کیا کجھ تہاکوں ملے، اساں اے تہاکوں لازمی ݙسیسوں، لازمی ݙکھیسوں، کیوں نہ۔ او وی ہک وجہ ہے۔ ایندے وچ ہر دوست اڄ کل نویاں جیڑھیاں موویاں بݨا کے یوٹیوب تے فیس بک تے اپلوڈ کریندن، یار ساݙی اے تھی پئی ہے، کوڑ فراڈ ہوندے۔ اگر کہیں ساݙا یعنی کہ چینل دا وزٹ کرݨا ہووے، تساں آن کے وزٹ وی کر سڳدے وے، ݙیکھ سڳدے وے کہ مونوٹائز چینل ہے، کتنا سبسکرائبر ہن، کتنا ویوز ہن۔ ساݙی ویڈیو انہیں واسطے ہے جیڑھے دوست ساکوں پسند نہیں کریندے۔ اے ساݙا پیغام ہے، پیغام وی ہے تے چیلنج وی ہے۔ تساں خود آزماؤ، کوئی اینجھا کم کرو، تساں ہک مثال بݨ کے رہ ونڄو، جیندے وچ تہاکوں دوست جیڑھے ہن تاں تہاکوں پسند کرن، اور جیڑھے تہاکوں نہیں پسند کریندے، او وی تہاکوں پسند کرن، او تہاݙے دوست بݨ ونڄن، فرینڈ بݨ ونڄن۔ میں اپݨے مخالفیں واسطے نہیں بݨیندا پیا، تے اپݨے سارے دوستیں واسطے بݨیندا پیا۔ مخالفیں دی نظر تساں کم کرو، اگر مخالف ہی ہے تے اوکوں اینجھی کوئی ججمنٹ ہی لاؤ، اینجھا کوئی اوندے ذہن دے وچ کوئی اینجھی چنڳی چیز پاؤ، تہاݙا فرینڈ دوست بݨ ونڄے، تہاکوں ایبسلوٹلی تہاکوں پسند کرن، تہاݙے فرینڈ بݨن، تہاݙے کنے کوئی نہ کوئی رہنمائی حاصل کرن۔ اگر کہیں میݙے چینل دا وزٹ کرݨا ہووے، وزٹ کرائے اور بعد کمنٹ ݙسائے۔ میں ٻہوں غریب بندہ ہیمی، میݙی اتنا اوقات کوئی نہیں۔ میں ہک دوست مشورے نال ہک اپݨا یوٹیوب the channel بݨایا ہا۔ اللہ دا لکھ احسان ہے، اڄ ایں حال دے اتے اوں دوست دے مشورے نال ہاں، اللہ دا لکھ احسان ہے، میں ٻہوں کجھ کماندا پیاں۔ تساں وی اے کم کرو، انشاءاللہ تعالیٰ سئیں تہاکوں کامیابی ݙیسی۔ لڳی ہووے، اے ویڈیو میݙی چنڳی لڳی ہووے تے لازمی تساں شیئر وی کرائے اور کمنٹ وی لازمی کرائے۔ سبسکرائب دا میں کجھ نہیں آہدا۔ انشاءاللہ تعالیٰ بندے دی اپݨی محنت چنڳی ہووے، پسند کرݨ والے دوست ہوون تے لازمی سبسکرائب وی لازمی کریندن۔ انشاءاللہ تعالیٰ ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی اور ساݙا اے پیغام وی تہاکوں چنڳا لڳا ہوسی۔ ساریاں کوں میݙا سلام۔